بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہو دے۔ دوستو ماشاءاللہ بہت ہی پیارا اعلیٰ جانور سی ساڈے چینل تے، تساں دیکھیا ہوے دا۔ اگے وی ادی تھوڑی جی چوائی دی ویڈیو لائی سی، جس دن پہلا دن سی ادا یا دوسرا دن سی سوئی سی، اس ٹائم کل بھی یہ چوائی کیتی نے یا پرسوں کیتی نے، تو وہ بھی ویڈیو آئی سی میرے کو، تو میں دوستو لا نہیں سکیا۔ آج پہلی ویڈیو ہی میں اپلوڈ کیتیاں نے، وہ دے وچ بھی میں تمہیں دسیا کہ میری تھوڑی جی سمجھ لو کہ مجبوری یا لاپرواہی یا جس طرح بھی نہیں، تو تقریباً جیڑی ویڈیو آتی ہر ویڈیو میں لانا بھی ہاں، بھیجنا بھی ہاں جن بندے نے، باقی لینے دینے دوستو نصیب نے۔ ماشاء اللہ بہت اعلیٰ گاں سی، بہت اعلیٰ گاں سی، یہ صفت دوستو محلے یہ بھی کرتے سن، اسی این تعریف دوستو نہیں کرتے جانور دی کہ پھر دوست کچھ لوگ ناراض ہو جاندے نے، کہندے نے کہ چوکھی تعریف کرتے ہو، لیکن دوستو کچھ جانور تعریف دے حقدار ہوندے نے۔ دوستو گاں چلی گئی، مالک لے گئے نے، بندے بھی اچھے نے، شاہ صاحب نام انہیں یاد ہے، ملتان دے نے، ایک دی بجائے دو گاواں لے کے گئے نے، تے بہت اچھے بندے، تے بہت اعلیٰ، تے گاواں بھی اللہ پاک نے انہاں نوں بہت اعلیٰ دتیاں نے۔ شاہ صاحب اللہ تہاڈے نصیب کرے، چو بھی تساں لئی ہونی ہے، ایک واری دو واری ترے ٹائم وچ وی گئی ہونی گاں، اندازہ لگ گیا ہونا کہ گاں بالٹیاں بھرن والی ہے، ہلی شاہ صاحب تازی گاں جے، جنہ گاں نوں پاؤ دے گاں دودھ دے دی، ایسی چیز ہے، اساؤ اصیل تے شریف جانور، تے دودھ دی نہر ہے، جتنا پاؤ دے دے دی دودھ۔ اللہ پاک شاہ صاحب تو نصیب کرے جی، چونی پینی چگنی دے جی، تے تہاڈا اخلاق بہت اچھا لگیا سی حاجی صاحب نوں، لینے دینے اگوں نصیب ہوندے نے، تے ماشاء اللہ شاہ صاحب اوراں ایک گاں فائنل کیتی سی ساڈے کول، ہے بچہ تے مگر جی، لیکن اوتھے گئے جس ٹائم تے شاہ صاحب گاں ایک اور بھی آئی جرسی، شاہ صاحب آخیا بھی گاں اساں لینی، وہ بھی سودا شاہ صاحب دا انہاں نال حاجی ہوراں نال ہو گیا سی، لے گئے نے، پہنچ گئیاں نے، اللہ پاک نصیب کرے نے جی، چونیاں پینیاں چگنیاں دے نے جی، اللہ سہ لمے کرے نے جی۔ دوستو شوق دا کوئی مول نہیں، لیکن جانور اچھے لے گئے، روح خوش کرے دے نے، تے اٹھ مہینے ہے نے چوائی دے، دودھ دا سیزن ہے، موسم ٹھیک ہے، تے جانور انشاءاللہ جنہ پان دے دوجی اس تو بعد دے ایک دوجے تو بعد گاواں نے دوستو، تے ماشاءاللہ بہت اعلیٰ بہت اعلیٰ گاواں نے، پھر چوائی بڑی آسان ہوئے دی گاواں دی۔ اے دوستو چوائی بھی تھوڑی جی لائی ہے، ایدی بھی چلو ویکھ لو، وہ بھی شاہ صاحب بھی ویکھ لین دے، اے شاہ صاحب نے اللہ پاک زندگی کرے نے، اللہ پاک سہ لمے کرے نے دوستو، گل ساری نصیبہ دی ہوندی دوستو، مال پیسے نال نہیں جے لبدا، مال نصیبہ نال دوستو لبدا ہے۔ دوستو اپنی پوری کوشش کرنے ہاں کہ اچھے تو اچھا جانور لے کے آئیے ساڈے چینل تے، ساڈے ڈیرے تے، ساڈے فارم تے، اچھے تو اچھا جانور لبے، ماشاء اللہ۔ دوستو جانور حاجی صاحب پہچان بھی ہے نے، لے بھی لیندے نے جتنا کو ہو سکے نے، اج ہن صبح گئے سن تین گاواں تے ایک لبھی نے، دو سچی دو گاواں لئیاں نے اج، میں انشاءاللہ کوشش کراں دا کل نہ صبح صبح ویڈیو انہاں دی لا سکاں، جے کسے دوست نوں واٹس ایپ تے ویڈیو چاہی دی ہوئے وہ میرے نال رابطہ کر سکتا ہے، میں ان سینڈ کر دیا گاواں دیکھ سکتا جہاں اج لی ہیں، ایک تو دوستو لکھاں والی گاں ہے، ایک جیڑی گاں ہے وہ فائنل جی قیمت 1,70,000-75,000 ہے، وہ بھی دیکھ لو، یہ گاں کی چوائی لائی دوستو، ماشاء اللہ شاہ صاحب نو نصیب ہوئے، اللہ پاک دے سا لمے کرے، بہت اعلیٰ گاواں نے، ایک ہے گاں سی دوستو، ایک ہو رہے جرسی اس بھی لے دا ویڈیو تھوڑی جی لا دیا دے، اگے بھی تسان دیکھی ہوئے دے اگے کچھ گاواں دے وچ ویڈیو بنی ہے، انہاں دی جانے دی ویڈیو ہے وہ بھی میں لا دیاں دا،
ਕੋਈ ਦੋਸਤ ਕਹਿ ਰਹੇ ਸਨ ਕਿ ਯਾਰ ਇਹ ਗਾਂ ਆਈ ਹੈ, ਫਿਰ ਜਾਣ ਦੀ ਅਜੇ ਵੀਡੀਓ ਨਹੀਂ ਲੱਗੇ ਤੁਹਾਡੇ ਚੈਨਲ 'ਤੇ ਦੋਸਤੋ। ਬਸ ਮੇਰੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਨਾ ਡਿਲੇ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋ ਗਿਆ, ਨਹੀਂ ਤਾਂ ਗਾਂ ਚਲੀ ਗਈ। ਬਹੁਤ ਅੱਛੀ ਗਾਂ ਸੀ ਦੋਸਤੋ, ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ ਦੋਸਤੋ। ਗਾਵਾਂ ਦੁੱਧ ਤਾਂ ਦੋਸਤੋ ਆਉਂਦੀਆਂ ਨੇ 10 ਦਿਨ 15 ਦਿਨ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਜਾਨਵਰ ਰੱਤ ਸੜਦਾ ਹੈ। ਇਹ ਕੱਚੀਆਂ ਗਾਵਾਂ ਦੇ ਦੁੱਧ ਨੇ ਦੋਸਤੋ, ਅਤੇ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਤਾਂ ਜਿਹੜਾ ਜਿਹਾ ਬੰਦਾ ਗਏ ਹੈ ਉਹ ਨਿਜ਼ਾਮ ਵੀ ਦੇਖ ਆਇਆ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਡਾ ਕਿੰਨਾ ਕੁ ਸਾਡਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ। ਕੋਸ਼ਿਸ਼ ਬੜੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਦੋਸਤੋ ਕਿ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਨਿਜ਼ਾਮ ਬਣ ਜਾਵੇ, ਜਾਨਵਰਾਂ ਵਾਸਤੇ ਆਸਾਨੀ ਪੈਦਾ ਹੋ ਜਾਵੇ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ, ਬੰਦਿਆਂ ਵਾਸਤੇ। ਦੁਆ ਗੋ ਵੀ ਹਾਂ ਕਿ ਯਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਅਤੇ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਆਸਾਨੀਆਂ ਪੈਦਾ ਕਰ, ਅਤੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਪਾਕ ਮਦਦ ਵੀ ਕਰ ਰਿਹਾ। ਅਤੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਭਰਾਵਾਂ ਦੀ ਦੁਆਵਾਂ ਨੇ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਗੋਵਾਂ। ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਹੱਕ ਵਿੱਚ ਵੀ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਇਹਦਾ ਦੁੱਧ ਪੀਣਾ ਜੇ, ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਚੋਣੀ ਜੇ ਗਾਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ ਜੀ ਦੋਸਤ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਲੀਆਂ ਹੋਣ ਜੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ। ਅਤੇ ਦੋਸਤੋ ਵਿੱਚ ਆਈ ਬਹੁਤ ਆਲਾ, ਥਣ ਬਹੁਤ ਆਲਾ ਗਾਂ ਦਾ, ਚੋਣ ਸੌਖੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਹਾਲੀ ਵੱਛਿਆ ਗਾਂ ਦਾ। ਚਲੋ ਅੱਲਾਹ ਕਰੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਸਾਡੀ ਦੁਆ ਹੈ, ਅੱਲਾਹ ਕਰੇ ਤੁਹਾਡੀ ਜਰਸੀ ਗਾਂ ਵੱਛੀ ਦੇ ਜੇ ਜੀ, ਅਤੇ ਅੱਲਾਹ ਕਰੇ ਅਤੇ ਆਪਣੇ ਜੀ ਵੱਛੀ ਦੇ ਤੁਹਾਡੀਆਂ, ਚਲੋ ਇੱਕ ਦੀਆਂ 4 ਗਾਵਾਂ ਹੋਣ, ਅੱਲਾਹ ਵਕਤ ਲਾਏ ਜੇ। ਅਤੇ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਮੀਦ ਹੈ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਜਿੱਥੇ ਗਾਵਾਂ ਗਈਆਂ ਹੋਣ ਦੀਆਂ, ਬੰਦਿਆਂ ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖੀਆਂ ਹੋਣ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰ ਕਿ ਯਾਰ ਗਾਵਾਂ ਆਈਆਂ ਨੇ, ਅਤੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਹੋਵੇ ਤਾਂ ਨੇ ਕਿ ਕਿੱਧਰੋਂ ਆਈਆਂ ਗਾਵਾਂ ਐਸੀਆਂ ਸਨ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਨੇ ਜੀ। ਅਤੇ ਦੋਸਤੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਰ ਦਿਓ, ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਿਓ। ਯਕੀਨ ਮੰਨੋ ਬਹੁਤ ਅੱਛੇ ਬੰਦੇ ਸਨ। ਉਹਦੀ ਇੱਕ ਦੋ ਮੇਨ ਵਜ੍ਹਾ ਦੋਸਤੋ ਮੈਂ ਨਾ ਬਿਆਨ ਕਰ ਸਕਾਂ, ਕਿ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਵੀ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਸੀ, ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਵਾਕਿਆ ਬਹੁਤ ਸ਼ਰੀਫ ਬੰਦੇ ਨੇ, ਅੱਛੇ ਜਾਨਵਰ ਲੈ ਗਏ ਨੇ, ਅੱਛੇ ਲੱਭ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਸੀਬ। ਅਤੇ ਜਾਨਵਰ ਦੋਸਤੋ ਨਸੀਬਾਂ ਨਾਲ ਲੱਭਦਾ, ਪੈਸਿਆਂ ਨਾਲ ਨਹੀਂ ਜੇ ਲੱਭਦਾ। ਬੰਦੇ ਬੜੇ ਬੜੇ ਪੈਸੇ ਭਾੜ ਕੇ ਧੱਕੇ ਪੇ ਖਾਂਦੇ ਨੇ, ਠੁੱਡੇ ਪੇ ਖਾਂਦੇ ਨੇ, ਅਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ ਨੇ ਜੀ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ। ਇਹਨਾਂ ਦੇ ਜਾਣੇ ਦੀ ਇੱਕ ਵੀਡੀਓ ਹੈ, ਉਹ ਮੈਂ ਅਪਲੋਡ ਕਰਾਂਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅਤੇ ਦੋਸਤੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਰ ਛੱਡਿਓ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਵੀ ਕਰ ਦਿਓ, ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਦੁਆ ਵੀ ਕਰਿਓ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਵੀ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ, ਚੋਣੀਆਂ ਪੀਣੀਆਂ ਚੁਗਣੀਆਂ ਦੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ ਨੇ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ ਜੀ। ਫੀ ਮਾਨ ਇੱਲਾ ਜੀ, ਬਹੁਤ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਦੋਸਤੋ। ਪਾਣੀ ਕਾਹੀ ਲੱਤ ਚਾਉਣ ਵਾਲੇ ਸੀ, ਸਵਾਲ ਹੀ ਨਹੀਂ ਪੈ ਗਏ। ਦੰਦ ਸਹੀ ਚੈੱਕ ਕਰਾ, ਬਿਲਕੁਲ ਪਹਿਲੇ ਦੱਸਣਾ।
ਕੱਲ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਓ, ਪਿਛਲੇ ਟਾਈਮ ਆ ਜਾਓ।